مساء الخير، اهلا وسهلا بطول الزوديتور نتاعنا. مرحبا بكم في اللايف تاع رحماني محمد الياس. بون ان جور سو دو ان جور لو لايف يعني 30 voire 1 heure du matin et les autres jours il sera à 22 h sauf le dimanche. Le dimanche on aura une émission spécifique, des émissions spécifiques si vous voulez concernant un éveil national en collaboration avec d'autres activistes sur les réseaux sociaux. Donc, مساء الخير tout le monde. Le titre, bon, le titre, il évoque حوايج بزاف. حطينا vitesse et précipitation, سرعه وتسرع. Il faut pas confondre entre vitesse et précipitation. ما لازمش نخلطوا بين السرعه والتسرع. Maintenant, la question que je pose aux auditeurs. Allez, où est-ce que je suis? À vous de me dire. Il ne faut pas me faire tomber. Il ne faut pas qu'on mélange entre vitesse et précipitation. Il ne faut pas confondre. Il ne faut pas confondre entre vitesse et précipitation. Mais là, je ne vais pas me faire tomber. Donc, allez, à vos commentaires. Alors, je sais de quoi je parle, bien sûr, la belle et la ouais, mais c'est à vous. Parce que, شوفوا, les lives تاعي, أنا مادا بيا يكونوا un dialogue, حوار, مع الناس. Entre gens, يعني ناس متحضرين, des gens civilisés, des gens qui aspirent à voir l'Algérie, l'Algérie, la fille de la nuit midi, un pays prospère. Excellent. Free Mac, Cosmetics, BRICS, oui. Je parle du BRICS. Exactement. Bravo. Donc, on a un gagnant. Free Mac Cosmetics. BRICS. Voilà. Vous pouvez développer. Allez, dans les commentaires. Vous pouvez développer. Et puis, vous pouvez appeler. Le numéro, c'est toujours le même. Je vous en prie. Je vous en prie. Je vous en la capsule. Donc, je vous en prie. Je vous en prie. Je vous en prie. Il n'est pas sérieux. Je vous en prie. Monsieur Rahmani, vous ne voulez pas nous laisser dormir. Je suis obligé de rester naïf. J'écoute. À l'instant, votre live d'hier, Rak, Kharashtina Druk, nuit blanche ou grasse. Je suis désolé. Gnaoui, je suis désolé, je m'en excuse. Sauf, c'est simple. Les jours, j'ai fait mon live, l'Ouhdat Al-Lil, c'est que c'est les jours, j'ai fait mon dialyse à Naya, la soirée. L'autre, je n'ai pas de dialyse, j'ai fait l'Ouhdat Al-Lil. Voilà. Il faut s'organiser. Tout simplement. Voilà. Quel projet le FFV concernant l'architecture en Algérie? Quel projet va proposer l'architecture algérienne au pouvoir du FFV? Jette la question à Mme Anissa Gassmi. La question, elle est inversée. Ntouma, quel est votre modèle architectural? Qu'est-ce que vous allez nous proposer? On se réfère à vous, tous les architectes, de penser un urbanisme intelligent, joli, beau, ce que vous voulez, pratique, etc. Nous, en tant que pouvoir, on peut dire tout simplement, on crée ce qu'on appelle un collège d'experts en architecture, génie civil, travaux publics, qui vont penser les villes intelligentes, les villes modernes algériennes de demain. Mais les gens qui ont Mme Anissa, les erreurs, ils ont la France, ou l'Allemagne, ou l'Américain, ou le Canada, ou le Russe, ou l'autre. Il faut penser nos villes. Et il faut penser nos provinces. La Farid, ça y est, la réponse a été donnée, Farid, t'es à côté de la plaque. Je parle du BRICS. Je parle du BRICS. Bonsoir, que pensez-vous des crypto-monnaies? Merci. أمين بجاية لا عندك دراهم وتحب تلعب في الكريبتو موني ما تحطش الباكتول كاع حط تفيدفا وقصر على راك اسمعوا لا كريبتو موني شوفوا جو فو ريبوند نعطيكم اون ريبونس تاع انسان بغل تو سامبلومون بغل درجة أولى أنا نشري لا كريبتو موني البيتكوين ولا هذا الـ SPG ولا بيربورت يا بوكو دو كريبتو موني ومن بعد سكو جي اشتي المسيو امين نقدر نبيعه ونحوله دولار ولا اورو
علاش البنكة قبلت أنها تحول اون موني إلكترونيك لاون موني سكريبتورال. هذا عنده معنى واحدة خالية، كيما يقولوا الصيفية خالية، عنده معنى واحدة تري سامبل، سي كو لا كريبتو موني سي ان ديريفي دي برودوي بانكار كلاسيك. دونك الا بلا كريبتو موني، مي دي توا بيان كيل راتاشي او بانك كلاسيك. برك لا كريبتو موني نا با كريي ان مارشي اوتر كو لو مارشي فينونسي اي مونيتار انترناسيونال. ال في بارتي دو مارشي مونيتار انترناسيونال، سي اون فورم ديفولوشن probable qui n'est pas sûr ni certain mais probable. Voilà, maintenant comme le monde hada ou la yhous ala des produits de financement qu'on a du mal à tracer parce qu'alesh il a des intérêts au flaf sahadi, donc automatiquement ils ont développé un mode de financement ou la de transaction financière plus ou moins redwa ki ou fouk dem le juge il dit la crypto monnaie hadi ma qadna lhach etc mais je fahem fiha ba fiha bolon kda. Mais attention, ne croyez jamais que la finance internationale تخفل على حاجة ويجي واحد يقول لكم أني خلقت une monnaie ou indépendante ou ميش تبع لبنك وما تيان ميش تبع لبنك. Donc automatiquement ما تتحولش. Donc faites très attention. Mais يلعبوا فيها بصلا مشتوش دراهمكم بكل حط 1000-2000 euros العب كده بيع شري tu es dans le jeu. Mais prépare-toi à pouvoir perdre tout en une fraction de seconde. Oui, Naïma Gab, tout à fait, je parle de ça. C'est le dépôt de... Et surtout la déclaration de Salah Mamra, etc. concernant l'Algérie va apporter une valeur ajoutée au BRICS. Justement, alors je veux dire... Même trop chez le BRICS, même gouvernement pareil. Marc. Ça, c'est de la précipitation. Maintenant, le BRICS avec un Rizig ministre du Commerce. Ça, c'est de la précipitation. Maintenant, le BRICS, où il dit ministre Adaus Mouaoun, il dit comme le cachillet, il dit Bouhoum Mendou l'Ukhren, sachant que le Jazer est exporté au Maroc. C'est une vérité. Moi, c'est la vérité toute nue. ويحكمهم في الواد سوف وقال لهم ديكلاراو وما ديكلاراو دي مينيستر كيما هادو دخلوا بهم البريكس سي فريمون لا بريسيبيتاسيون يعني ان كاسكو كسرتو رقابكم ورقاب الشعب الجزائري. ماتنو لا كان ان غوفرنمون بوكو بلو كومبيتون تكنوكرات ديناميك اكسيتيرا وي اون بو انفيرسي ا كونديسيون دو نيغوسي ان ترانسفير دو تكنولوجي انتر لي بيي دو بريكس اي الجيري باش à un moment donné on pourra حنايا utiliser la technologie هذه pour vendre nos produits, services, etc. à ces pays-là. Parce qu'il ne s'agit pas que d'hydrocarbures. Il ne s'agit pas de gaz de pétrole. Vous avez vu, dans le temps de Covid, le pétrole, par exemple, le bahar ma taïch, quelqu'un a dit, Marc. Voilà. Donc, je voulais parler de ça aujourd'hui et j'ouvre le débat, bien sûr, à tous les auditeurs. Je mets sur Facebook... Oui, 420, must cook shop. C'est de la spéculation financière. Je vois la crypto-monnaie, parce que ça, c'est simple. Je vois Elon Musk, il dit que je vais vous faire Tesla avec la crypto-monnaie. T'as la crypto-monnaie. Il dit que je vais vous faire le KOK avec la crypto-monnaie. T'as la crypto-monnaie. Ce n'est pas une monnaie qui est rattachée à quelque chose. Elle est rattachée à une idée. Elle est rattachée à un concept qui lui-même n'a pas de base réelle. La base réelle, je m'en fais, c'est l'ard, ou l'sma, ou l'ma. C'est ça. Toute économie, ou là, si vous voulez, tout ce que l'homme a bâti, il est basé à l'ard. Bien sûr. Tu as un appartement qui a un gratte-ciel. Tu as un gratte-ciel à 300 mètres du sol, appartement F5. D'accord, regarde-lui. J'accepte le F5 Hada. Donc je vais te rappeler, Kalius. T'inquiète, surtout ne rappelle pas, je vais te rappeler. Mais en fait, qui dit un architecte, s'il n'y avait pas les fondations de l'art,
il n'y aura pas le 30e étage ou le 20e étage ou le 150e étage. Donc, on sait qu'il y a 150e étage, on a une vue dégagée ou pas de vis-à-vis. Mais en réalité, les fondations de ça, elles sont dans le sol. Donc, il y a un système qui est venu au bâtiment et terre. Ils ont des drones mis en كيف كيف راك في الهواء دونك tu as trois trucs trois constantes l'ordre le ma والسماء voilà non non pas la peine non non pas la peine احشي منه خلينا بالك انت رايح في الاخر voilà tu as signalé ta présence c'est pas grave مرحبا بك voilà j'ai la voix un peu cassée اليوم c'est pas grave donc voilà. Oui, la précipitation, ce n'est pas bon. La vitesse, c'est la performance, tout à fait. Ça veut dire quoi? Bon, Jezer a déposé une motion, soi-disant, a rempli le cahier des charges, pour le BRICS. Là, on sent, c'est beaucoup plus de la géopolitique et de la stratégie que de l'économie. D'ailleurs, c'est Bungala, la déclaration de ça qui a été reprise par les agences de presse. Yanni, c'est un confort. C'est un partenariat économique et une puissance politique. Là, on sent beaucoup plus le politique que l'économique. Bon, la demande a été faite. Maintenant, c'est aux Algériens, leader de la demande, d'assumer les retombées d'Aha et d'essayer que les pays blancs, bien sûr, en profitent en premier degré, ou chez les Fadal, les remettent à l'Al-Shabl-Jazari. C'est tout. Mais bon, maintenant, j'ouvre le débat. Posez vos questions. مي تروحوا للبريكس مع رزيق واحد كيما عاون هذاك اللي يقول لك الكاشيات جايين من ليبيا ولا ما على باليش وحكمهم في الواد والله واقيلا قصدوا جاوا من المغرب في الطياره هبطوا في ليبيا ودخلوا للواد جي افيك سي جون لا تروح للبريكس وين تروح وين تروح تبهدله راح تكون تبهدله Gnawi, Rizik dans son domaine casse des briques. Justement, oui, j'ai compris des briques. Le week-end, personnage public, je crois vraiment qu'il y a un chaînon manquant. Non, en fait, si tu veux, le chaînon manquant la chaîne de Darwin, c'est Rizik. Rizik et Darwin n'ont pas découvert Rizik. S'il avait découvert Rizik, la chaîne de l'évolution humaine serait complète. Même les Russes ne veulent pas que ça soit dans la précipitation. Oui, mais tout à fait, parce que chaque fois, ça implique de remplir un cahier des charges, d'obéir à des faits, etc. C'est un contrat. Il m'a dit, qui m'a dit la commission, enfin, le truc, le marché européen, qui m'a dit, quand on m'a dit, le marché nord-américain, peu importe, il faut tenir ses engagements. Sinon, ben, tu les... خوني هرتو لنا البلاد واسمك خوني امين ديجا انت اسمك يشبه للخوانا البلاد تعمل البلاد تاعك تاعك تاع كلب بن كلب كون حوس على الاصول نتاعك نلقاك اصلا ولد حركي والله حفيد حركي اي فازي كاستو مالي مير دو مكان لها باسكو كي نسبكم تجيبوها في والديكم تو سامبلومون على زكا parce qu'on a une famille, mais on a choisi de rien. C'est que les bâtards. D'ailleurs, je te conseille de sortir un mec. Il y a un mec qui va bien, qu'on a raté. Allô ? Oui, Sirius. Salam alaikum. Ça va, tu vas bien, la base ? Oula, alhamdoulilah, soit l'alik, t'as l'alik, m'lèh. Oula, alhamdoulilah, ça va. Ça se passe. Ya, khouy, tu n'as pas le droit de te faire. Allah, galop. Ça va. Si bien tu me demandes une seule question, oui. Sur ce qu'est-ce que l'FAV, le système monétaire ou la Nidam al-Masarifi, elle a bien dedans. Bien sûr. Qui fait que les Aqaliyah, maintenant, c'est eux qui ont décidé de faire des choses, mais je ne sais pas si c'est ailleurs ou là. Sauf. Tu as le millefeuille ou tu as le millefeuille ou tu as le millefeuille ou بياش نعرف ميلفاي صحيح الميلفاي أخي عندك بات فويتي كريم بات فويتي كريم تقدر تزيد بات فويتي وكريم أخرى اكسترا ومن بعد دير هذيك لاكوش من الفوق تاع شي با نوغا ولا شي با كومون باش شوف اكزاكتومون مليح اسمعني مليح لو سيستيم فينونسي
مونديال ما تغيرش منذ أن الإنسان عرف يطبع لاموني. بصح الوسائل والطرق تحدثت مودرنيزات وتطورت. فهمت حاجة؟ شوف لو سيستم فينانسي وشي هو؟ سيت ان ترانسفير تاع ثقه برك، يعني انا رايح الوهران هكذا مقسمت، انا راح نشري من عند خويا الوهراني جو سي با 200 بقره والله نديهم لقسمت انا سي 220 بامبورت. انا ما نمشيش 1200 كيلومتر وهز معايا 40 مليار. سي لوجيك صحيح، حتى كون هزها معايا ويكريسيوني كي نلحق عند القاضي يقول لي تسهل. صح. دونك كاس كي سباس لو سيستم مونيتير سي كو كالكان دو كونفيونس نتاع التاجر الوهراني هذا في قسم تاعنا، هذا الناس الكل يعرفوه، انسان تاع كونفيونس يحكم عليك دراهم وما يلحقهمش للسيد حتى تقضي حاجتك. هذا هو السيستم فونداسيونال، هذه هي البنكه، هذو هما لي ترانزاكسيون. الفرق سيك بكري سابروني دو جور نلحق انا الوهران نشوف البقر ونعيط للسيد تاع الثقه ونقول له سي بون ديت البقر، وهو يعيط للسيد واحد اخر تاع الثقه تاعو حدا الوهراني يقول له اعطيه والاخرين ما عندي. صح. في السيركوي هذا كامل انا مول الدراهم والوهراني مول البقرات، وهذوك الزوج مالين الثقه، وش رايك فيهم؟ اسك بلا بيهم حنا صرا لا ترانزاكسيون؟ بلا بيهم ما صح ما تصراش ترانزاكسيون، وتقدر تصرا بصعوبات اسمع تبع شوف تبع مليح تصرا بصعوبات كبيره. دوك من بعد كي نرجعوا للسيستم فينانسي، اون سوسيتي فو امبورتي من لاشين عفسه دير لها ان كريدي دوكيومونتير ولا شير فاكتور ولا افي ولا بو امبورت، هذاك الانترميديير بيسكي دي كوميسيون، هذاك الانترميديير ما ياخذ حتى ريسك، هذاك الانترميديير بلا بيه لا ترانزاكسيون اي تري ديفيسيل. هذاك الانترميديير من بعد واش دار؟ خلق بنكة، ومن بنكة خلق بنك صغار، ومن بنك صغار خلقوا بنك بنك صغار، ومن بعد واش دار؟ ولا سكون ابل ان فينونسي، ومن بعد واش حكم؟ حكم جوست لو ريزو دي ترانزاكسيون. انت كي تحكم البيك والسويفت باش الناس تفهم، البيك والسويفت حاكمين العالم. البيك والسويفت واش هما؟ دو سيستم ديدونتيفيكاسيون نوميريك نتاع لي ترانزاكسيون بنكار. هاد البيك والسويفت ما خدمهمش الامريكان قال لك السويفت تاعي، نو جوستومون سي دي سوسيتي دو فينونس كي سو سون مي اون اكور وخلقوا هذا لي سيستم. بوان با صافي دير رب المقرا شكون اللي حاكم لي ترانزاكسيون؟ بون الفينونس شكون اللي يتحكم في لا بوليتيك البوليتيسيون؟ لا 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 نو نو ما تقولش on parle pas de شوف le politique بالعقل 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 le politique ما يتحكمش في la finance، le politique يستعمل la finance ما يقدرش يتحكم في la finance parce que la finance ماشي الفينانسي. لا سيدي اسمح لي نقطع الكلام، ماشي الفينانسي هو اللي يهبل في البوليتيسيان دركا الدراهم هي اللي تمثل la politique. ما يقدرش اسمع تبع مليح، البوليتيك كون جا البوليتيك يحكم في الفينونسي ويديرو شي حب، الفينونسي تعود ما عندوش قيمة، كي تعود ما عندوش قيمة المجتمع اللي فيه البوليتيك هذاك اللي رجع الدراهم ما عندهمش قيمة خلاص، وش يصرى فيها؟ يصرى فيها تضخم بالهبل، كي يصرى تضخم بالهبل الأسعار تشعل، كي الأسعار تشعل عنده ثورة. أسكو ما كومبري فهمتكم لا فهمتكم لا سيتادير لا فينونس إتا نوتي وسيلة تقدر تلعب بها، يعني تلعب شويه هكذا بار اكزومبل اطبع دراهم منا باسك عندنا مدخول جاي من هي ومن بعد ريكوبيري من هي وحرق الدراهم شويه تحرق الانفلاسيون دبر كريدي دانفستيسمون هكا تتقصر. بصح كاين ديري كاين دي ليميت وين بار اكزومبل ما في الجزائر كي تمد له امر يقول لك سيدي الرئيس سامحني بصح الامر تاعك هذا
انا جو بريفير ناكل الحجر وما نفدوش باسك على بالو بهم راح يروح. وي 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 صح صح سيريوس داكور لو بوليتيك يستعمل بصح لو بوليتيك ما ينفلو ما يقدرش بلا راه يضغط يضغط على فينانس يركب لها المحال باسكو يركب لها المحال لو سيستيم كامل يشوتي فوالا اكزاكتومون. وانا تعود تلقى الدولار اسمعني تعود تلقى الدولار مطايش برا في الطريق ورقه ما عندها حتى معنى واليورو كيف كيف اون فات نفهمك حاجه لو سيستيم فينانسي هما كما كان العلاقات الانسانيه انت تحب مراه وتزوج بها وتحب باباك ويماك ولدك وخالك وعمك رباوك اكسترا سيستيم فينانسي سي سا سي علاقات ماليه علاقات ثقه سي اون موني كونفيونس في الحقيقه ما عندها حتى معنى مبنيه على ثقه المعاملات. سما اي واحد يقدر يخلق نظام نظام مالي بيان سور ابا قدها تقدر تخلق بنكه اون اوفشور 50000 يورو عندك بنكه اون اوفشور باش دير بنكه في فرنسا لازمك 12 مليون يورو دو كابيتال ا ببري و لوتوريتي دو كونترول جوستمون على الثقه لوتوريتي دو كونترول فيريفيك انت و لي زاسوسي تاعك و الدراهم هادو ومن بعد انت بدوز تحط 12 مليون يورو بصح غدوه تقدر تسلف لدي سوسيتي يجيو عندك 10 مليار دولار باسكو لا بنك سنترال داريير ال كوفر ال اشيت تي كريونس يا ودي انت موضوع كومبليكي زعما مش تاع لايف. لا فهمتك طري بيان فهمتك طري بيان سيريوس. انا واش حبيت نحكي اليوم على باري كيما يقولوا لازم تكون جبهه القوى الحيه دير حسابها من هاد الكوتي باسكو لبنان ما طاحش هكذاك لبنان طيحوه نقولوا ان كريس يا كاليوس يا كاليوس يا كاليوس استعملوا الفينوس كيما تقول استعملوا الفينوس. نا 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 اسمع لبنان قضيه وحده اخرى لبنان باش تكون فيها المك فينيزويلا بار اكزومبل لي سانكسيون هادو صافادير. انا نحكي لك كيما يقولوا جبهه القوى الحيه لازم من في البروغرام تاعها دير الاحتياطات الاحتياطات تاعها على الاسلحه هادو اللي يستعملوهم النظام العالمي تنظيم الدول بالاقتصاد خليني نهضر المصرفيين هما اللي متحكمين في العالم. لاس موا بارلي داكور. السوق الداخلي تاعك لا كونسوماسيون دي ميناج هي الحمايه تاعك من لي زاتاك فينانسيير هو السوق الداخلي داكور. ساهلة خلاص انت كليت في ريستوران في حياتك ولا جامعي نضحك انا نقصر على صح بياشر. صح دخلت الريستوران الريستوران هذاك عنده شيبان ايا 15 بلا و 15 انتري و 15 ديسير في لي 15 هادو 10 مصنوعين بمواد منتجة في الجزائر وخمسة مصنوعين بمواد مستوردة. غدوة تجيني اون اتاك فينانسيير راح نفقد الخمسة هذوك تاع المواد المستوردة بصح نقارتي العشرة تاع السوق الداخلي تاعي. دونك في الحالة هذه كي تروح للريستوران تقدر تاكل وما تموتش بالشر بصح كي تعود في الريستوران هذاك في ال 15 مينو بروبوزي ولا 15 فورميل 14 مستوردة في الحالة هذه يضربوك فينانسيارمون والجوع والضيع. فهمتك صافي دير لازم تخدم عليها توقف لأنه شوف شوف دراهمك على قد ما عندك إنتاج داخلي وعندك لا كونسوماسيون دي ميناج يعني استهلاك شي با الاسر ولا ما شفتو بالعربيه انايا على قد ما قوي على قد ما ليكونومي تاعك ما طيحش وما تضربش. نعطيك ان اكزومبل لا شين في الكوفيد دارت كوميم 6% دو كرواسونس 6% كيف يقولوا كرواسونس اجمع العربيه ساعات تفلي كاع شي با تطور معليش. المهم الميساج يلحق الميساج ديال علاش علاش مشكل ما طيحش يحوس عليها علاش بحكم
الاستهلاك الداخلي. الطيران في الصين دار اكثر من 6% على استهلاك الداخلي. النمو، ماشي ياسين، النمو ماشي تنميه كي جات، سي النمو، برافو ياسين. دونك النمو الاقتصادي تاعك على بالك بلي دوك الامريكان فرنسا تو سكو تو فو الحمايه تاعهم واش هي؟ سي نمو واستهلاك السوق الداخليه. فهمك شو عملي؟ فهمتك سيليا. صحيح. على بالك بلي لبنان أباك لبنان أسمعني. إن سول ريبونس تاع واحد السيد أونسي راه يسمع فيك. قال لي بون هو يشوف في تبون كمرحلة انتقالية. قال لي سقسي الياس بعد تبون ماذا سيكون؟ سيكون تبون. هكذا. إلا إلا إذا تهيكلنا إحنا وقدرنا نقنعه كم يعني معتبر من المواطنين المناضلين الحقيقيين، يعني أفديك بلادي بمالي وعلمي وقوتي وتسكتيه في الحالة هذه، حتى كون يبقى تبون راح نحتموا عليه أنه يكون عنده برنامج تنموي كما قال دحمون تنموي موافق للي زاسبيراسيون دو بوبل الجزائريان، يعني لتطلعات الشعب الجزائري ان شاء الله يا ربي. ان شاء الله يا ربي. فوالا سي فوالا هذيك هي اللي لازم الانسان يخدم عليها، اللي راهو يسمع يخدم عليها. صحيت اسمعني مليح، القضيه مش قضيه نكونوا في الحكم ولا لا، المهم معارضه صحيحه تحتم على الحكم انه يتخذ اجراءات وقرارات وبرامج يعني تلبي كما نقولوا احنا او مون بورسونتاج كبير تطلعات الشعب الجزائري. علاه؟ لانه المعارضه هنا تعس فيه وقادرين نقوموا عليه امه لا اله الا الله. فوالا لازم الجزائري يفهم انه ماشي لازم نلحقوا الحكم، لازم البرنامج يطبق. صحيت ماسك على الناس ما فاهمينش واش معناتها معارضه سياسيه. معارض سياسي يا جماعه واسمه معارض سياسي، معناتها معارض للسياسة ماشي معارض لأشخاص. احنا ضد النيو كولونياليزم اللي حاكم في الجزائر ودول الاخرين، بصح الأشخاص ما يهموناش، احنا معارضين للسياسة. السياسة هذه اللي قاعدة تضر في الشعب نتاعنا وفي بلادنا، معارضين للسياسة. المعارض معارض للسياسة، بصح مانيش معارض هكذا تاع ما نحبكش، ما نكون جو سي با انا يا تكون واش تكون ما نحبكش. هذه عند الحمير برك، عند الحمير. انا نقدر نسب تبون كيما بار اكزومبل ينطقوا هذوما تاع الانجليز كيما زيطوط والاخر يستهزئ يقول لك البريكس واش ديروا بالبريكس وما على باليش، هذاك باين ماهوش حاب المصلحه تاع البلاد ولا ما على باليش. ما يقدرش هذاك، نعم هذاك يخدم على اسمع، هذاك يخدم عند التراكه وعند سكون ابل لانتيليجونس تاع الانجليز جا لي فرير مسلمون. خلينا من الجحش هذاك تاع الانجليز، مي البريكس البريكس حنا واش نهضروا على البريكس؟ سيلياس نقول لك وقت انت بدات حكايتهم كاين واحد الكتاب يحكي عليهم تاع اول مسجد في برلين في ميونخ، في ميونخ اول مسجد في ميونخ. نو هذه حكايه اخرى كي يستعملوهم لي وي يا حسره يا حسره. فوالا طونسون ميرسي بوكو سيلياس الله يحفظك. الله يسلمك الميساج. الله يسلمك الله يسلمك. الله في رحمة. السلام عليكم. سلام. عندي سؤال هنايا تاع ماست كوك. فارلي نو دو لانفيتاسيون دو روا محسيس انفيتي لبريزون تبون. سا مو رابيل لا مور دو بومدين كي ايتي انفيتي. شوف ماست كوك. لالجيري ا اورغانيزي اي را انفيتي اوفيسيلمون محمد سيس بور فينير لو سومي عرب. ما جاش لانفيتاسيون تاعو هادي الي كادوك اي نا با دو سونس داكور. انا عرضتك العرس وانت عرضني العشاء، انا عرضتك العرس وما جيش ليه وانت عرضتني العشاء. جو كرو كو زافي كومبري، جو كرو كو زافي توس كومبري.
Donc pour moi, elle est caduque. ميلود الرحماني تحمل اسم الرحماني متين كونر voilà t'es pas un vrai الرحماني les vrais الرحماني c'est des hommes رجال خويا الزاوية الرحمانية الطول الرحماني c'est des hommes c'est des guerriers mais les crétins ils peuvent pas être des الرحماني محام كما أنيس الرحماني ثم رحوا أنيس الرحماني واسمه بلشين عفسة هكذا قوم Madame la sénatrice, je l'ai dit, qu'bel, mettre qu'on l'annonce officielle, ou maintenant. Où je mets un le BRICS, où je l'ai dit maintenant. C'est ça le BRICS. Il faut avoir une valeur ajoutée maintenant ou maintenant. Mais si on paye le gaz, le BRICS, on paye l'Américain, on paye l'Europe, on paye le gaz, je te le dis. Pétrole, pareil. Maintenant, qu'est-ce que je peux avoir? C'est Madame Nasser Askaram, le problème, le gouvernement actuel, s'engager par Joseph BRICS, alors je ne le ferai pas. Les crétins, les rangs des ministres, c'est le BRICS. Voilà. Et, m'gidem, connaissez-vous Bezmeno? Si oui, pouvez-vous nous parler de lui et merci. Je ne connais pas Saleh Bournem. Je ne connais pas. Qu'est-ce que vous en pensez? C'est le moment jamais d'investir en Algérie. Qu'est-ce que vous en pensez après l'accord qu'il va avoir avec le Qatar? Je vois, je me rends. Le Qatar, c'est pas nous les fenecs du désert. Le Qatar, c'est le fenec de l'Arabie. Mais c'est une chose. Le Qatar est à l'origine de la chute et de la catastrophe de la Libye. Le Qatar, c'est à prendre avec des pincettes. Oui, on félicite le prince du Qatar, ou d'Alzaïr, où il a eu des discussions, mais l'Ahmad, on l'a parté. D'accord. Mais attention. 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 Vous savez, je vais vous dire un truc. Dixit, Lias Rahmani aussi. Sans la confiance, le mot trahison n'existerait pas. Voilà. Oui, Agrelaou, nous sommes là tout à fait. Tu as tout à fait raison. Mais, regardez-le, mais, Haja, Haja. D'accord? Le pouvoir Jma'a à l'international, c'est un jeu d'influence, un jeu d'échecs, et c'est un jeu pervers. Il y a ni pervers l'arbiya, malarfash, Allah malarfash. Voilà. Je prends l'appel. Canius, il a appelé le premier. Toc, toc, toc. Je mets hier, je vais pas vous rappeler, bien sûr. Oui, le 36-27, 0-21. Donc le sujet ce soir, c'est le BRICS. Le ministre de l'Aoun, Monsieur Aoun, vous êtes un crétin, un lèche-botte. Vous êtes vraiment un vrai, vrai crétin, vrai de vrai. Le Houboub, vous êtes un Barque. Madame Courage, ou Superman, ou Shkileda, il est un fidzaïr. Ou le Houboub, le Houboub, Saïdani. Jusqu'à présent, ou Taleba, jusqu'à présent. D'ailleurs, non, Tleba. Il est où, Tleba? Bon, plus 36, bonne nuit, Ngoulouluk. Parce qu'apparemment, Kregit. Alors.
هذا جاوبته نوتر ميلياس. السلام عليكم. سلام الياس. الياس اعطيني دقيقه. كاين توفيق مي جي دي رمارك سور توا. دار تقول لي سور توا انا با غاردي لي شيفر انصومبل ماشي معاك انت ما حبش كومونتير. كنا رعيان غنم انا وياك. فوق تشوي يعني امر نتبع انا انفورماسيون كونترول دو كولير اي لا دوري دو 7 ans pour changer de président ça se peut pas. شوف توفيق En fait, finalement, je ne réponds pas aux crétins. Irrespectueux en plus. Mais je dis, toi, on n'a pas gardé les chèvres ensemble. Yes, c'est à toi. Oui, oui. Ben, c'est un sujet important, hein, de ta vitesse et précipitation. Mm-hmm. Dans le sens où les gens, en fait, il ne faut jamais précipiter les choses, les décisions. Mm-hmm. Bon, la vitesse, ça peut être compris à partir du moment qu'elle est bien réfléchie avant. Mm-hmm. Mais la précipitation, je ne sais pas, que ce soit pour le BRICS Ficoulche. Ou la meuf l'a fait à l'Ukraine. La dernière tout à fait. Fois, ça. Ah, Ficoulche, ouais. La dernière fois, quand je t'avais passé ma femme sur le téléphone dans la Russe, mm-hmm. درتو على خير صون راني عاقل قالت لك بلي قالت لك لي روس حنايا و بيرد في خير صون دونك ايفيكتيفمون ان موا ابري لي روس يس سون روتيري لا اوجوردي دو خير صون سا فو با دير كي زون بيردو اتونسيون اتونسيون لياس لي روس اون ديكلاري سو روتيري دو خير صون مي لي اوكرانيان ايزون انفيرمي سا قال كي سون با روتيري لا تدخل في لا ستراتيجي دو غير سي اوت شوز هنا وي ريستا كونفيرمي وا ان توكا غابلو اي لو بيردون شوف اسمعني مليح سي لي روس ديغاج ان تيران اي فو فوار لو روتور دو مانيفيل وا نيشانوس سي لا ستراتيجي دو غير سي سو فوالا صحيت اي فو با ميلونجي انتر فوالا سي تاندي سي تاندي سي C'est délicat parce qu'Alèche, attention, c'est une guerre par procuration. La guerre, c'est l'Ukraine et la Russie, qui mettent l'Afghanistan et la Russie, qui mettent l'Américaine et le Vietnam. C'est les mêmes guerres. Oui, tout à fait, oui. Voilà. Exactement. Là, pour le BRICS, pour revenir au BRICS, c'est simple, mon point de vue, il est clair. L'alliance pour un pays... Ce sont gagnants, il faut qu'ils soient parmi les plus puissants et industrialisés, exportateurs, et qui a, a de la malle derrière, qui a de la richesse et un fonds derrière. C'est comme dans le poker, quand tu as beaucoup d'argent, tu es automatiquement du gars contre quelqu'un qui a moins de tapis. Attention, l'argent, non, chauffe. Écoute, Hajam Liha, l'industrie tech est. Tout ce que tu produis. Je vais donner un exemple. Où j'ai oublié oui ou non. Est-ce que le Qatar est un pays riche? Non, ce n'est pas un pays riche, le Qatar. Alès? Ben pour moi, le Qatar, en fait, la plupart les entreprises qui produisent en matière de recherche et développement, c'est des entreprises étrangères et pas qataris. Oui. Ça, c'est pas. Mais Asma, richesse, je te parle. Le Qatar, est-ce que le Qatar... Le gaz, ils ont le gaz. Un homme d'Aram, ça. Un homme d'Aram, parce que, bon, c'est un petit pays, il y a moins de population. Yes. Rahmaïa, wahda, je te fais mon ami. Le Qatar a un gaz. هكذا وي سي ان تو بيتي بي
On est bien d'accord. Tout à fait, oui. Le tout petit pays, Hada, la Belkbelli, il a investi dans les gestions portuaires et aéroportuaires un peu partout dans le monde. Oui. Sahid. Donc, il y a une richesse, c'est un Hawaïn. L'investissement, charge le Qatar, parce que le Qatar ne peut pas accueillir les investissements du Qatar. Bossah, demain, Ngoulou a dit, je ne sais pas où ce sera, le Qatar a été attaqué par l'Arabie Saoudite. Est-ce que le Qatar va peser quelque chose? En fait, le Qatar, c'est un peu complexe parce que, comme tu l'as bien précisé dans un live passé, c'est une plaque tournante des services secrets du monde entier, le Qatar. Plus que ça. Donc, il y a tout, sauf tout le Qatar, tous les pays qui trouvent leur intérêt tellement. Yes, sauf. Oui. On attaque quelqu'un, l'IC ou les auditeurs. Le Qatar, la politique du Qatar, c'est la politique d'une dame très puissante, ou s'appelle Sheikha Banana, yani Sheikha Mouzza. Sheikha Jara? Mouzza. Alors, quand tu as une femme puissante, l'influence politique dans un pays et qu'elle décide derrière les rideaux, c'est le pire pays que tu peux affronter. Ouais. Le Qatar actuel, c'est une pensée, création de Sheikha Mouzza. Qui est Mouzza? Sheikha Mouzza. Où est-ce que Mouzza? Dis-le à Rabbi. Où est-ce que Mouzza? Où est-ce que Mouzza? C'est quoi? C'est une reine ou là, c'est une princesse ou là, c'est quoi? Elle est mort, Amir Qatar, qui est de l'avant, qui est de l'avant. Non, parce que ce que j'avais compris pour le Qatar, c'est que leurs enfants, ils vont faire leurs études. Ils ont même ramené des professeurs, des teachers de l'Angleterre, des États-Unis, des pays comme Ijoukaroulet dans le Tamak, en anglais. Alors, le système financier, elle a couché pour l'anglais. Alors, c'est pour ça, mais sinon, si tu regardes le Qatar il y a 40-50 ans, ça ressemblait à rien. Il y avait rien. Asma. أباك بلي قطر المساحة تاعو قل من بلدية الخروب حدا قسنطينة. على بالي أنا جاي نامي جاي نامي الله يرحمه كي تي أسون أتراك إلا إتي غافلي وسي باغ لو قطر كاع داوهم تما كاع لي كادر أوبيراتور تاع سون أتراك أليبوك قطر لا غافلي كاع لي بون زيليمون سون أتراك مساكين. Ils ont profité de leur savoir-faire en matière de pétrochimie. Il y a aussi les soudeurs. Les soudeurs. Tu as fait les soudeurs. Les soudeurs. Les soudeurs. Les soudeurs. Les soudeurs. Les soudeurs. Les voilà. Sauf. Je vais vous dire que je suis en train de Qatar. Qatar. Je ne sais pas Qatar ou je ne sais pas Qatar. Les deux à la fois. Je vais vous dire. Ajma'a. Quand on est un État, on prend ses précautions. Man hgaru hatta dawla sghira w man adhamu hatta dawla kbira. Nahmiu nfousna w l'iqtisad ntaana bel imkaniyat ntaana bach ntahashaw ay ghadwa wada tari' hna ma ntahakmouch fih sdar 'ala l'alam au moins on préserve notre population. Tout à fait. Mais pour cela, moi, je pense qu'il faut s'allier avec des pays qui ont plus ou moins la même capacité de production, d'industrialisation, d'exportation, de finance que toi. Qui m'a dit que la fille d'Europe, la Grèce, elle s'est ruinée les premiers temps, tu te rappelles. Elle s'est mise dans une crise un an après son adhésion à l'Europe. C'est une gare, pas financièrement. Pourquoi? Parce que c'est pas un pays industrialisé qui met des grandes puissances européennes comme la France, l'Allemagne, l'Italie, etc. L'Algérie, je pense, qui m'a goûté la dernière fois,
الى دير يونيون دير يونيون نور افريكان دابور شوف لازم اسمع نعم نعم شوف يعطيها تؤدي على كل شوز يا يا الياس صح اسكو في حياتك مره tu as joué avec un instrument de musique. Ah, Derbouka qui m'a dit les Algériens. Ça, mal. Derbouka fait des techniques, on est bien d'accord. Ouais, ça. Ça. Ou le guitare fait des fils, on est bien d'accord. Ouais. Ça. On peut jouer sur tous les fils, on charge une belle mélodie. Et on peut jouer de différentes manières avec Derbouka, on charge une très belle percussion. Ah. C'est ça le monde. En fait. Le monde, il faut être un artiste. Fait. Ça veut dire, nous allons faire le grave, à l'aise, on va faire une mélodie. Ça veut dire, nous ne pouvons pas faire un chat. Nous allons faire le 6. Ou faire le 5. Le 8. Ou faire le 6. Le 16. D'accord. وفي الدربوكا نلعب الطوبوع كاع اه ان شاء الله فوالا باسكو علاش ما كانش عاطفه العاطفه بين القياده السياسيه والشعب اللي فوضها هذه كاينه عاطفه يعني النظام يوجد ويمد بلا حساب لمن للناس اللي فوضوه دونك ولاد بلاده خاوته بناته ولاده سكوتيو بصح مع الاكستيريور كوم العالم مبني على منطق القوة مع الاكستيريور نلعب على الخيوط كاع اه سي فري تو ما كومبري ما هي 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 سي سامبل حنايا اون دو سو رونفورسي دو لانتيريور اون دو فير اون روفونت اون ماتيير دوستوريا les lois, surtout commerciales, les lois pour faciliter l'échange commercial, le système bancaire, on doit faire une refonte, ça va prendre peut-être 5 ans ou 10 ans. Une fois qu'on est fort, on peut faire une union africaine ou la voilà. Alors les pays n'ont aucune relation ni culturelle ni historique. Il faut savoir que les Américains, la flotte américaine, elle domine qu'à les mers du monde. Chauf. La marine américaine, donc il y a un conflit, elle est pas, il y a le commerce, il y a le spin de prix, ça peut arriver. Ça a un incident dans les années 80. Esma, maïa, mlih. Ah. Esma, maïa, mlih. Dans les années 80, justement, la marine américaine, je crois la sixième ou la cinquième flotte. Je n'ai pas cherché, parce que je suis fatigué de la dialyse. Là, c'est que je suis fatigué. Je suis fatigué de la dialyse. Je viens de terminer ma dialyse. Ah, bah, c'est bien. Daru, si tu veux, une manœuvre de provocation, la Chine, dans les années 80, la Chine, elle a déployé 4000 nanouchka. بالروسيه سي دي فودات رابيد روس كل فودات فيها 4000 4000 نانوشكا لا مارين شينواز ا ديبلواي يعني 16000 ميسيل مير مير يعني كونتيراتهم كان البحر تطلع درجه الحراره تاعو فوالا هنايا C'était ce qu'on appelle un exercice de force. Attention, il ne faut pas se tromper. Les Américains ont un côté populaire, social. Par exemple, la guerre du Vietnam. Là, je pose une question. Est-ce que les Américains gagneront la guerre du Vietnam? Mais c'est next job. La réponse... La réponse, job. La réponse est non. L'Américain n'a pas la guerre du Vietnam. L'Américain a la guerre du Vietnam fait Woodstock, qui les étudiants d'Aru, manifestation grève, ou tirent la garde nationale américaine,
وطاحوا دوز اتيديون واحده في عمرها 19 سنه وواحد في عمرها 20 سنه رباتيو بار دي بال امريكان خسروا لا غير دو فيتنام في الامريكان ماشي في فيتنام. سي بوليتيكمون ميدياتيكمون خسروا نيشان. نو تبع معايا مليح. الامريكان كان قادر يكمل لاغار دي فيتنام ويربحها يربحها على زكاع. سمع يا جماعه ما تسمعش معاكم بالعاطفه وجياب وهوشي مينو وبومدينو شباش هاد الليله. نهضر معاكم استراتيجي. لو بروبليم سي كو دي جون سكون ابل لا ريفولوسيون دو وودستوك نتاع لي هيبي وهاديك اكسترا وجاو. كي داروا مانيفيستاسيون لا غارد ناسيونال امريكان تيرات عليهم طاحوا 3 ولا 4 ايتوديون على بالي وحده في عمرها 19 سنه. اب الامريكان هزي ديفسما او فات لا غير كي مني او فيتنام سي تيكسبورتي سو لو بلان مورال كولتورال اي بوليتيك او ايتوديون امريكان او ايتازوني. Voilà, très bien. Barakallahu fik. Excellente réponse. Voilà. C'est-à-dire, il faut voir comme ça, ماشي تروحوا بالعاطفه وبوعلام قال الخير وخيرا قالت المسعودة ومسعودة قالت الحياة وحياة قالت بوعلام وتخلص كاع. نو. بينا. شوفوا باش تعرفوا لا قالت على اليوكران. كون الامريكان ما خرجش من افغانستان جامي يل بروفوكرا لا غير تاع اليوكران. ما دخلنا لا يس يس نو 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 سي با سي ميم با سا او كونترير اي فو اون روسي فورت اي فو با اون روسي فابل لي زانتيري تاع الامريكان سي كو لورازي لا روسي و لا شين يتلموا مع بعض ويشكلوا ان بول باسكو جامي الامريكان تكون عنده اون ايكونومي بروسبير sans qu'il y ait une menace quelque part. Oui, il y a un adversaire pour être plus puissant. Yes, c'est un premier jeu. La Corée du Nord, je ne sais pas quoi c'est, la Corée du Nord. Je vais vous dire une chose. Les Américains, ils peuvent faire des hadides. Hadides, une plaque de hadides. Il y a 10 mètres. Une plaque. Il y a une Corée du Nord. Et il y a une plaque de plaque. ما بقى لا هذاك تاع لاكوري دي نور لا ميشيل تاعو تولي اسمها حديده براك ميتاليك. و مي تو سي سا بو انا جو بونس كو سا بو لا اسمع صح. لو بودجي اوفيسيال تاع الامريكان اوفيسيال اسمع لياس لياس ميم با اسمع لياس البودجي تاع الامريكان فارمومون 700 millions de dollars officiellement. Aisément, tu peux multiplier ça par 3 ou 4. Ouais. L'Américain a une économie et une politique de guerre. Sans guerre, l'Américain, il coule. Il doit toujours avoir des menaces. L'Amérique, c'est le seul pays au monde, les porte-avions, qui a une machine qui permet de rajouter l'Amérique. كاين الناس نسمعهم انا يقول صدام قتل لنا بن يحيى صدام نعد الدين والديه ان شاء الله جهنم ليه قتل لنا بن يحيى انا عندي سباي فيداك كيم جونغ ايل واش بيه تمسخروا بيا كون يحبوا ينحوا الملك ما ينحيوش ايران الامريكان ينبحوا كذا نرجعكم ليرانغيت شكون باع سلاح لايران ولا كوميسيون كي تفتح لافير لا كوميسيون سيناتوريال تاع الامريكان لما عيطت الجيتس هذاك ديريكتور تاع السيا كيف بعثوا سلاح لايران ارسلوا مع اسرائيل كونتر العراق يا ولدي خطينا يا جماعه خطأ. شوفوا كاين سكون ابل لا كونسوماسيون فاست فود كلوه من الصحافه بصح كاين حاجه لا كويزين ايلابوري تلقاش بليسيتي عليها سي دو بوش اوري Je reste un peu vigilant par rapport à ce qui va se passer dans les années à venir. Je pense que le monde il va prendre
une autre direction. Les États-Unis, certes, ils demandent la flotte mondiale à l'échelle internationale, mais les États, même européens, ils commencent à se retirer des Américains. Mais si se retirer, Elias, Elias, les Européens, ils voulaient se retirer. Dorka, si tu veux, clairement, Bobby, parce qu'à l'air, les Américains, blaguent à l'Ukraine, Russie, cassant le projet européen d'avoir une armée européenne. Clairement, Fox. Tout à fait, oui, c'est vrai, c'est vrai. C'est vrai, c'est vrai. Et même pour, tu sais, pour le Maroc, justement, parlons du Maroc, qui s'allie avec les Américains, les Français, ils sont pas. Ils sont contre, hein. Ils sont contre ça. Et ils se méfient aussi de l'Algérie qui se rapproche de la Russie. Yelias. Yelias. Les Américains ont trahi tous les systèmes qui ont fait allégeance aux États-Unis. Et les Russes, ils ont fait pareil. D'accord. Parce que qui t'achève un Poutine, il te parle de l'histoire de la Russie, de la Grande Russie, tsariste, etc. Là, actuellement, il est bis-bis à la Turquie, qui est l'ennemi traditionnel des Russes. Oh, même la guerre de Ekaterina III, à l'époque, l'idée des Turcs, l'Empire ottoman, depuis deux siècles, là, c'est une histoire bédouine voilà. Pour la Turquie. Là. Écoute, Lias, tu as tout compris. En fait, la politique, c'est très simple. C'est mes intérêts conjoncturels. Je m'allie avec ce qui sert mes intérêts conjoncturels. C'est tout. Exactement, exactement. Et pour revenir justement à la vitesse et précipitation, moi j'appelle tous les pays, en général du tiers-monde, de faire attention à toute alliance avec une puissance, parce que ce n'est pas forcément gagné. Bien sûr. Voilà. Je suis là. وعندي لو سافوار وعندي المعرفه كي تيجي تا ما عندك والو تشرك معايا وفات ما شاركتش معايا جيت قلت لي هاك دراهم يخدم بهم تولي مون اسكلاف فوالا صحيح تاتو كومبري سي صح ونزيد نسمى حركتك ها ونزيد نسمى حركتك واو اون بليس دو سو Vaut mieux que ces pays-là gardent leur souveraineté et commencent à avancer doucement, voilà. À construire de l'intérieur. Ça voilà, qui m'a gagné les pays. Ça prend du temps, mais c'est comme ça. Chauffe. Alors, je vais vous dire une chose. Je vais vous dire que les gens qui ont les auditeurs, je suis le chocoma, le chocoma, le jazer. Et on va le brique, ça. بدلوا الحكومة كومبليتمون جيبوا دي تكنوكرات باش تقدروا تستفادوا من الدخلة تاعكم من البريكس باسك برزيك وعون هذا وهذاك تاع الصحة هذاك الكريطة هذاك سان كريمينال دو غار هذاك ما شرعوه باسك ما امبورتاش اون سول دوز هذا مون فرير اي لي مور دو كورونا كوز دو لوي فوالا صح فربي فوالا ميرسي لياس بور لابيل Merci, Barak Allah, Fik. Merci pour l'échange. À très bientôt, Allah est sûr. Alors, Andy Nounoui, je clôture avec Nounou. S'il y a des questions, je les prends à la volée. Hein. Dina Dunia. Américain tient à la place de son dollar et ses politiques étrangères en puissance militaire. Ça, oui, bien sûr. Bravo. Madame Dina Dunia a tout compris. Voilà, c'est... Pas tout compris. En fait, elle nous a expliqué. C'est ça. J'adhère à votre explication. Loulou. Wesh, c'est Mohamed. Merci, Loulou. Allo. Wesh, Alhamdulillah. Aïe, Khouya. البارح خلعت انا البارح كيفاش تكون با كلش راح كلش والله زين كوين انا قلت لك جو ميكسكيوز في فيسبوك باسكو فيسبوك كملي مشي
يوتيوب ولا فيسبوك. لا خلاص كي يحبش يوتيوب نحبس كلش انا. واش هادي واش خدعتني انا بدي مثلا دقيقه نطلع ل اطلع الجروني اطلع الجروني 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 استديو موح وي تطفي شوف شنو نقول لك كوبل موتور الكوبل موتور كي واحد يطلع الاخر يهبط والاخر يهبط الاخر يطلع سي صا سي صا ماسك صفاسك sans l'existence d'un ennemi aux États-Unis les États-Unis bug donc il est dans l'intérêt ils connaissent un ennemi parallèle لهم qui leur permet d'évoluer et d'engager et de faire beaucoup de choses. Je m'en n'appelais plus, hein. Je termine avec Nounou, je suis fatigué ce soir. Radou, Inch'Allah. Donc, n'appelez plus. Le 030, Aït Radou, Inch'Allah. Je vais à l'achat en live, il n'y a pas de souci. Donc, Rani, Kao. Je continue avec Nounou, on a fait. Le hacte est stoppé ou la mazal? Alloa. J'adore, j'écoute. Très bonne attente. Ouvre, ouvre. Allez, ouvre. Ouvre, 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 ouvre. اللي حالي شبا يهبط منه أقعد يخرج بابا نوال يهبط صح لي يدخل لي عرج عرر بمباركمو دي باركمو غازي نون وي طلع وخلينا في كل لايف هذا يا صح يا أخويا يا أخويا البارح شوف لحقنا الصح وبعد حبسنا الله غالب والله سيدي قد ما فات ماشي غلطات هاي البارح ماذا الغلطة تاعي لا غالب؟ البارح يا أخويا بصحة لينا خلينا تاع نوفمبر هادي يا كارف جبت لها زدت لها شوف كاين زوج بيت تاع أبو قاسم الشابي أو ملح كي تجيبهم شوف تجيبها أبو قاسم الشابي هذا مات في عمره 25 سنة حبس نونو واش واه أبو القاسم الشابي وشنو؟ سيت ان بوات شاعر سيت ان استراتيج حكيم تونسي على بالي حكيم سيت ان ساج أبو القاسم الشابي تفتخر به تمزغة كمل أمازيغي أمازيغي وطني زوج أبيات تاعو زوج أبيات زوج أبيات تاعو برك برك هذا ما كان شوف باش يسقم لك مليح مليح نوفمبر وغيرت مجرى الحياة وكنت نوفمبر مطلع فجري ذكرت أنا في الجزائر بدرة فقمنا نضاهي صحابة بدري إذا الشعب يوما أراد الحياة فلا بد أن يستجيب القدر ولا بد لليل أن ينجلي ولا بد للقيد أن ينكسر نوفمبر خيرت نوفمبر جل جل لكفينا ألست الذي بدت فينا اليقين فبحنا في لجاج من دمانا وللمصر رحنا نسوق السفينة وطرنا نفجر نارا ونورا ونصنع من صلبنا دائرين ونلهم توراتنا مبتغانا فتلهم توراتنا العالمين وتسخر جبهتنا
بالبلايا فنسخر بالظلم والظالمين وتعن السياسة طوعا وكرها لشعب أراد فأهل الجد بنا جمعنا لحرب الخلاص شتاتا سلكنا به المنهج المستبين ولولا التحام الصفوف وقعنا لكنا صماصرة مجرمين يا ليت فلسطين تخفو خطانا وتطوي كما قد طوينا السنين وبالقدس تهتم لا بالكراسي تميل يسارا بها ويمينا فغنى الورى ملأنا الدنا بشعر نرتله كالصلاة تسابيحه من حراك الجزائر بلادي بلادي الأمان الأمان. شوف يا سيموح البارح انت كنت هضرت على الموضوع تاع المخدرات ماشي البارح ماشي البارح اليوم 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 والبارح وهضرت عليها شوف انا هضرت عليها عندي اكثر من 4 سنين قلت لهم المخدرات والكاشيات نوع من الأسلحة ضد الشعب الجزائري والنظام هو اللي ينتج فيها سعيداني وطليبة على رأسهم لحد اليوم يا رحم والديكم يا رحم داك الفم يا رحم داك الفم شوف في الإليادة تاع الجزائر يهضر عليها يهضر على هالشيء مش قولك يا كي يهضر لك هالكلام هذا مزيد واحد ينحي لحنو يجي خطاب تفطن به العاد تفطن به العقول تفطن به حتى نيشان هادو ما نيشان صغار هادو يشوفوا يعرفوا يفهموا يهضر لك على حوايج صراو من قبل وترك راهم يعاودوا راهم يتعاودوا يقول لك تعرف علي بن ابي طالب عنده في كتاب نهج البلاغه يقول لك تعرف على ما هو ات بما فات فان الامور اشتباه وصح يقول لك طبائعنا صالحة جليلة تعاف حلال النفوس الرذيلة وكأبى رجولتنا الاقتدال وأحلى ساه والشعور الطويلة تخنى تهادى الزمن ودبت خنافيس هبي تشيع الرذيلة نقصي حاجة هبي هيبي وش معناتها خنافيسو هيبي دخلنا هذا الزمان ودبت خنافيسو هيبي تشيع الرذيلة أكارف وش نو هيبي هيبي وش هيبي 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 لبيتلز لبيتلز خنافيس لبيتلز لخنافيس فهمت في الموفو في هذا في لزاني 60 لزاني 70 خرج الموفو تاع لبيتلز هادو وهادو ما تاع الشدود الجنسي وتاع المخدرات لا ليبرتي لا ليبرتي سون فرونتيير لا ليبرتي هذه يقول لها لا ليبرتي هذه احنا بالك تروح للخارج هذه يقول لك سورتو المراه يقول لها عندك لا ليبرتي فوق لا ليبرتي تاعك واش من لا ليبرتي لا ليبرتي تاع الحيوان كيما اسمه الباجي يسقسوا هذه هضر واحد مع واحد جورناليست قالوا شنو واش من الحريه قالوا الحريه اللي راح نزعم فيها الحيوان انايا قالوا السيد في لاسويس تزوج مع اخته هاي ليك شوف هذا هو هذا يهضر لك على خنافيس هيبي هذا هو خنافيس هيبي يقول لك دخلنا تهادى الزمن ودبت خنافيس هيبي تشيع الرتيلة ونفس آدم حواءه دلالا وغنجا وذبحا فضيلة وجرى الديون الطواويس هاتي السراويل وهي قصار طويلة ولولا النهود أما كنت تفرق بين جميل وبين جميلة هنا يا كعب شوف يقول لك كان هنا كي تكون القاف تفرق هذه أداة وقف كي تلحنها ما تقدرش لحنها لازم تبدل شوية صافي بدلناها شوية ولولا النهود في هذا الوجود
لما كنت تفرق بين جميل وجميلة. فهمت يا الأخر؟ وشاع الشدود وداع الحشيش وأصبح للموبقات وسيلة وتقرص أنا فنلقى دورات فلم تجد لي صرفها أي حيلة. وأرض الجزائر أرض الفحول فأين الشهامة أين الرجولة ومن لم يصن حرمات البلاد ويدرني فيا فقد خان جيلة. شوف مليح ملاوح ولا لا؟ شفت كيفاش؟ شوف اسمع اسمع مليح شوف شوف انت tu fais un travail extraordinaire بصح حاجه واحده برك بركه بالكذب على مفدي زكريا سيتو واش كذبت عليه واش كذبت عليه هاي الابيات هذه مش في زكريا هذه الابيات تاع نون وباب الواد شوف وشنو هذه الابيات نتاعك انت تاع نون وباب الواد والله غير كان مفدي زكريا والله راضي يا خويا مالك في الاخر في اليوتيوب تاع قولوا زيد علينا على لا ميوزيك تاع سيليان ديون هذه ها تكتب عليه هذه سيليان. لا اسمع لا اسمع لا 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 دار فيها 1000 بيت 1000 بيت وعندي كتاب هذه والله هذه شو ما سمينا والو هذه تاع مفتي زكريا هو كاين شعر كاين بالك مازالوا ليامات نزيد نقول لك ابيات من الإلياده ما زعما سمعت بهم كايدي. اسمع انا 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 اليادت نونو باب الواد هي اللي تهمني داكور. لا لا بنت الحين لا لا هذه بنت الحين بنت الحين تقول نونو باب الواد لحلوها نزيدوها اللحن نونو باب الواد هي اللي تهمني انا الباقي ما يهمني. ديجا حبس كيما كاين بزاف اللي يقول لك ماشي من الالياده كيما هذه تاع باب الواد هذه تاع باب الواد هو كيفاش يبداها ماشي يبدا يبداها وفي باب الواديكي وفي باب الواديكي انا قد ذكرى انا سكبتها برك باش تي سهله وفي باب الواد انا قد ذكرى اعيش باحلامي زرقي دهرا بها تاب قلبي كذوب بالرصاص فاوقات قلبي وشاع بجمرة وتوراة قلبي كتوراة شعبي هما ألهماني فأبدأت شعرا إذا القلب لم ينطفئ للجمال ويبلي في الحب حلو ومرا فلا تأتقن به في النضال ولا تعتمد في المهام صخرا ولا يكتم السر إلا الرجال ومن لم يهم ليس يكتم سرا وحرب القلوب كحرب الشعوب ومن صادق العهد أحرز النصر وعلمني الحب حب الفداء فكنت بحبي والشعب برا ويشهد لي فيه وادي قريش سلوا قلبه فهو مني أدرى ودير الذي كنت أتلو به طلاتي مع الليل سرا وجهرا بلاوحة بلاوحة أسمع أسمع راك واعر خويا شوف شوف يا سي واعر انت صح يا سي البرشاق يا البرشاق برشاق عليهم برشاق على جدهم برشاق شوف ما تقولش البرشاق خاصه برشاق على شو برشاق هو البراح اللي يطيش دراهم على الواحد التبرشيق وشنو فهمني؟ التبرشيق هو الانسان هذاك اللي يقول وهذه مليون في خاطر من خويا العزيز لا لا برشاق يطبق يعني يسموها يطبق برشاق اكزاكتومون البرش دراهم خويا العزيز البرشاق دراهم البرشاق القلب
هادي كيما فين لعبوا الدومين كي لعبوا في لعبوا الدومين في قسنطينة يقول لي نقول لهم برشق الدومين يا برشق الدومين أقول لك الدومين برشق الدومين خلاص تعرف هذي شوية أسمع نولو هادي كيما تكون في البطا وتقول أغنية محروقة وهاي 50 مليون كونطرا على فلان وقول لي تحية شوية تحية شوية هذا هو تبرشق نعم نعم تبرشق تحية شوية تحرق تحية شوية ايه برشق انا ارشق ارشق انا ارشق واه تطو كوبري اول انا تبرشق نعرفها طنطا شغلي برشق له او خبط طرب شوف برشق خلق نعم تبرشق شوف يا سيبوح كاين حاجة صح فينا حضرود وكاتيك شوف كاين سيموح انا سيموح محمد البشير الابراهيمي قدروا بزاف راجل كريم كاين يقول لك بباتيس بباتيس وين تلاقى مع بشير ابراهيمي في المدينه ما عرفوش في الجزائر نعم في المدينه في المدينه يا حمدك يقول لك وكنا نسامر الحديد كانوا كاع في جا واحد الشهور وهما يسامران الحديد يسامر الحديد ففيها يعاود يهضروا في الليل يسامران الحديد على أحوال الجزائر على حال الجزائر وبعد في مرة الشهور وش كان قالوا كان تم تلاقى مع محمد البشير الإبراهيمي وش يخترعوا واسمه شو يخترع بباتيس حمداني اسمعني مدني هو سعودي الإمام الشيخ عبد الحميد البديس كان يدرس في المدينة المنورة محمد البشير الإبراهيمي اللي قاعد يدرس بالبديس قبل أسمع شوف كان تلاقوا ثم قالوا له ما توليش الجزائر غير يجي حنا لا اسمعني كيف يهضر اسمعني وتعلم نقول لك تعلم صبرني على بالي نو الشيخ عبد الحميد البديس واحد من سيتيفو ماشي مو بقره شوف قال لي السيد نسيت اسمه قال له انت المعركه تاعك مش في المدينه المعركه تاعك في الجزائر في بلادك باسك الشيخ عبد الحميد البديس تم فهم باللي المعركة تاعو حقيقة في الجزائر وهو اللي درينا الشيخ الإبراهيمي معاه ومن بعد العربي التبسي ومن بعد الحكومة جمعها بزاف تاع جمعية العلماء باسك على سيتي ان كومبا ايديولوجيك سوسيولوجيك ميليتير اي باراميليتير احنا كفايه نسميوه يا ودي اسمع ربك بس تقول اسمع ما تهضر كي تقرا شعب الجزائري مسلما تلقى فيها حاجات ريز امبورطونت احنا سميناه الامام الطائر الارهابي وش يقولهم وعدق نفوس الظالمين سمن يمزج بالرهب يعطيك الصحة هذا بك البيت الشعري هذا كي تحللوا هذا هو اللي قال لهم العربي بن مهيدي دوني نو vos avions on vous donnera nos couffins واش قالهم العربي بن مهيدي محمد العربي بن مهيدي واش قالهم قالهم لكم الماضي ولنا المستقبل على البيجار قالهم لكم الماضي ولنا المستقبل هذه ما كانش منها هذه كذبه بن مهيدي الله يرحمه قال له مون ديو ميرسي مانيش راح نحضر الانديبندونس باسكو سافيك الانديبندونس اتي ترونكي مغلوطه ثاني كريم بالقاسم ثاني قالها
قال ان شاء الله ما نعيش حتى مول الاستقلال. شحال واحد في الدورة عرفوها؟ شوف مثلا كريم الى بارتيسيبي اوز اكورد ديفيان maintenant les accords non non arrête tes conneries 54-62 اسمع كي ندير ليميسيون 54-62 بعد اطرح pour l'instant je ne veux pas en parler قبل الحزب ما نحكيش عليها بصح حاب نقول لك حاجه بن باديس الديريكتور نتاعو ما كانوش يقولوا الديريكتور ذاك الوقت هو مدير جامعه ولا بصح المدرس الرئيسي نتاع المدينه المنوره قال عبد الحميد بن باديس انت الكومباتاك او في الجزائر ما تنساش حاجه عبد الحميد بن باديس اسكت اسمع عبد الحميد بن باديس شوف نظر خص عليه في مشكله كاين واحد الشيخ كان عالم تما واسمه حسين الهندي واش قال له العلم الذي لا يتبعه لا بد للعلم الصالح ان يتبعه عمل قالوا لا بد للعلم الصالح ان يتبعه عمل اسمع هذه الكلمه هذه عاود الدمار عاود ولا تسمع اسمع هذه بن باديس صح بن باديس على بالك شوف كاين اربعه رواد النهضه الاسلاميه الحديثه محمد رضا في سوريا بن باديس في الجزائر هذا ضد الاستعمار الفرنسي وعندك من بعد محمد عبده في مصر وجمال الدين الافغاني في افغانستان ضد الاستعمار الانجليزي الفرق بيناتهم وش هو انه عبد الحميد بن باديس الشيخ عبد الحميد بن باديس عنده تفسير القران نتاعو هو حتى تحط التعارف باش كمل التفسير تاع القران فسر القران الى يديكو القران حفظو في 15 سنه يا ولدي يا ولدي 15 سنه كان طلق ديجا من مرتو واش قاعد تخرف عليها تايا يا ولدي 15 سنه السيد كان مزوج وطلق من مرتو 15 سنه حفظوا القران يا واش من حفظ القران برك عندي شوف شوف هيا قول واش حبيت ما نحكيش حكم نحكي شوف نحكي لك حكايه هذه حكايه مليحه فرجي في قسمطينا شوف نتا نروح هكايا وبعد دائما نقول له كان نروح نزور قبر تاع بن باديس وبعد خضر هكايا 2014 رحت هكايا بعد كان عندنا عكس تما ديت دار هكدا ديت العجوز كدا وحنا بعد وانا كانت عندي ديت نقولوا بالخميس الجمعه قلت نعاود نولي للجزائر عندي هكا واحد الحانوت كدا وحنا والخدامين لازم نكون معاهم قلت لهم انا واخدهم ديت لهم كادو هكدايا تاع العرس من هنايا قلت لهم هيا بقاو على خير قلت لهم انا نحضر بعد انا كي كنت نعاود نولي قلت لازم اليوم نروح نزور القبر تاع بن باديس نشوف هذا القبر تاع بن باديس ايا رحت هكايا توي يقولوا 6 تاع الصباح 7 ايا رحت للبلاد هكايا تيتحوس لقيت واحد لابوليس هكايا قلت لهم وين هو التبانه تاع بن باديس قالوا لي التبانه تاع البلاد راه كيما الله هكدا من هنايا ايا رحت ايا بعد حكيت مع الدنيا دخلت التبانه الجمعة هكذا لقيت الغاشي هكذا سقسيت الأساس هكذا قلت له وين نوض قبر تاع بن باديس شنو قلت نحوز هو قال لي لا ماشي منا خرج قال لي خرج منا وهبط هكذا خرجت هكذايا بديت نسيت روحي خرجت من الجبانة وأنا بعد نصيب الكروني كروا هكذا من هنايا واش داروا هذا داروا مع أنصارة ولا كيف هو دايرينو في الجبانة القديمة شغل بيناتهم طريق بعد الحق هكذا صرت هكذايا شغل نقولوا مخبرك الشيخ العلامة ابن باديس بعد كي دخلت هكذا شغل مغلوقة بالبارودة شكدا من الناس سلسلة نعاود نحوس ندخل أنا نصيب البارودة شغل ما كاينش كيفاش تدخل نستنى هكذا نصيب الداخل هكذا شغل بيتا تاع أساس ولي نعيط سي محمد هكذا ما كان والو واش درت طلعت من فوق البارودة طلعت هكذا كنت على قشابية ميضة وكذا فنا طلعت فوق الباروطاج صوتي لداخل كي صوتيت أنايا والله يا وحدة كيما هضر لك تما شغل كاين الكازو هكذايا أنا صوتيت
شكون خلت هكذا كروبي هكذا؟ والله العظيم ما قدرت نوقف حق بدي شغل رحبة وناني شغل زطنت على ما نش عارف بلاصة ماشي أيام بعد كانت هكذا بدي نعبط اني نمشي هكذا نصيب الكمال فيتو مدافع دو كانوا يا وليدي دو كانوا وكاف والله يا أبو قال فيهم واحد تقول واحد كانت الطروان لا ترى هكذا دو كانوا تعب بكري وقت تراك تعب بكري دو كانوا تعب وكاتبين السي في تاعو في الخامة هكذا وكذا زايد كذا ومنا وبعد رحت بعدها يا خلاص هكذا ورحت نحوس على القبر تاعو القبر تاعو ما كانش ندور ما كان القبر تاع دريس تاع الصغار تاع جدو تاع مرتو تاع خوتو تاع كذا ومرا وما كانش ندور أيا بعد على الآخر هكذا صبت واحد القبر هكذا شغل هابط في الأرض ماشي عالي بديت نشوف هكا بعد بديت نفاصل هذه نصيب هذيك القصيده تاع الشعب الجزائري مسلمون. أيا عرفت أنا بعد عرفت قلت بالك هذا هو الخبر تاعي. أيا قريت سورة فاتحة هكا من هنايا هنا وبعد جيت خارج. أنا كي جيت خارج عاود نخرج منين دخلت؟ دخلت من الباريال من الفوق والعالية. كي صوتي داخل واحد دو متر هكذاك. بصح كي تهبط بالصوتي لتحت لازم تعاود تهبط تطلع كيما طلعت تعلق. انا غير طلعت فوق لي باريير هادوك وصيب واحد دو جان واحد جاي من الكوتي دوش واحد جاي من الكوتي دروان والاخر وقف يشوف فيا والاخر واقف يشوف فيا قاعد يشوفوا فيا هكا مومون وانا شغل كومبليكسيت هكا واش يديروا مشوا فيا هادو ما مشاوش بعد واش درت عطيتها شوف والله العظيم كيما عطيتها شوف صوتي من الفوق واحد طوال هاد صوتي هكا وجيت واقف انا غير صوتيت كيما راهو الزوج ماشي هما كانوا جايين الزوج دار على ظهرهم الزوج داروا على ظهرهم وراحوا ايام بعد انا بعد رحت هكذا رحت الجبانه رحت قلت مكاري كروسه كان عندي وحده كيا هذو كيا ايا نوض هكذا ايام جيت رايح انا غير جيت رايح هكذا وبعد لحق في الطريق هكذا بانت لي الجبانه هذه ايا قلت مكاري قلت انا صورها ناخذ دي فوتو هكذا صورها ديك الصورة هكذايا بعد يجي واحد هكذا قال قدامي هكذا عندي واحد شغل فرهونة هكذايا قال لي واش تحوس هنا قلت له لا راني نصور قال لي تحب تدخل تشوف هكذا قلت له خلينا الأساس أيا قلت له واش عليه هكذا قلت له ندخلوا ما حبيش نقول له بلي دخلت هنا أيا كي دخلت هكذايا من هنا بديت نشوف قال لي السي في تاعي قال له قلت له نعرف السي في تاعي هنا بعد قعدنا فوق قدام الجبانة قدام الخبر تاعو قال لي تعرف الخبر تاعو قلت له نورمالمون هذاك اللي قلت له قال لي كيفاش عرفتو؟ قلت له نو باين بلي هو هو قال لي لا ماشي بيه قال لي بالعاني ما بيناش قال لي هذا باين بشهر قال لي باش ما يبشوش قال لي كيفاش عرفتو؟ قلت له انا ظنيت هو ايا قلنا تما هكذا وقفنا هكذا ندخلو قال لي شوفوا اللي قال لي هذايا هذا بن باديس قال لي والله غير حتى واحد مسؤول ما يجي يشوف قال لي جا خطره شافو هذاك تاع الاندونيزي قلت له هذاك اسمه محمد مهاركير تو ماشي تاع الاندونيزي تاع ملاويز قال لي هذا واحد قرني جا شافو قال لي اكاف هذاك محمد مهاركير جا شاف القبر تاع مالك بن نبي وتاع عبد الحميد بن باديس هاي بديت انا من الحين هكذا باقي تشوف هذا العلامه هذا واش قال باقي له شعب الجزائري لا بصح بعد ما يشوف يقول لك هذا نظام حياتنا بالنور خطة أو بالذهب من كان يبغي ودانا فعلى الكرامة والراحة ومن كان يبغي ودانا فله المهانة والحرب نظام حياتنا بالنور خطة وباللهب هذا لكم عهدي به حتى وصد في التراب فإذا هلكت فصيحتي تحيا الجزائر والعرب صافي شوف تحيا الجزائر والعرب صافي لو كانت الجزائر عربيه ما يقولش تحيا الجزائر اكزاكتومون الجزائر الامازيغيه تحيا الجزائر نونو شو البيت الشعري هذا شوف دقيقه واحد دقيقه وي هذاك الاساس والله غير تبع الطحن اي بعد خرجنا كي خرجنا هكذايا بعد كي فاري كانت هما قعدت واحد السوايع وانا نحوز نشاف الكلمة قال لي واحد يحب أو يخلق الجبانة تاع بن باديس بلا كدا واحد يقول لك بعد كي شافوني صوتيت قال لك هذا روحاني مش عارف أنا كي نشوف الله غير كيما نهضر لك شنو روحاني صافي روحاني شوف
نسيب واحد هكا متكي على كروسه واحد مضروب هكا في وجهه واحد البراعه هكا مضروب قدام هذا صاحب الكاشف متكي هكا ويشوف ليا ويدير الولاد يو ما شفتو هكا واش باش تدو هكا واش باش تدير فلوس بعربي بلا ولا كيفاش بعد ما الاخر كي بديت نمشي هكا قلت له بابا قلت له لك عشاء وقول له شكون عم بالو بلي كاش جن ولا كاش روحاني ولا كاش يا ها شوف شوف بعد عندي نكملوها لك واحدة الغنية سمعتها هذيك الغنية تاع واسمه ادامو شفتها واقيلا والله سلفادور ادامو قلع برك قلع افيفو في بابي سون باربه افيفو في بوالي سون بوال Car ce barbu m'a laissé sa barbe, car ce poilu m'a laissé ses poils, poils de chameau, faut que je précise, car ce salaud m'a chipé les œufs. Avez-vous vu un barbu sans barbe? Avez-vous vu un poilu sans poil? Il est parti, ma valise à la main, mais ce qui est pire, ماليزا لطفا قلت هندو قديك عليك جا بالخو عليك ولي ولي يا بوتي يولي ولي با هيا نونو بونسوار يا خويا عدم ان شاء الله اسمع عدم ان شاء الله عدم نونو عدم ان شاء الله خو اكسلون نونو اكسلون نونو إلي اكسلون جماعة أنا جام بوكو بون c'est une bouffée d'oxygène par rapport au malheur que nous avons. Mais ça a été fait à la Dina Dunia. Dina Dunia, tu as dit l'arabie, ça veut dire tu fais l'arabie. Je dis que nous avons fait l'islam et l'arabie, et il y a des khilafas, et il y a des autres, et il y a des rires de cubit albion. ما فهمتهاش عليك ما نكتبش عليك كيبيدو ألبيو مش دخلو حاب نقول لك حاجة عندنا زوج قصايد في الجزائر مدام دينا دنيا عندنا شعب الجزائري مسلمون وعندنا سبحان الله يا لطيف تاع شيخ التومي اللي خدناها محمد العنقا شوفي أنا يا 10 ans de cela كنت معلق شعب الجزائري المسلم في البيرو تاعي ورا الكرسي اللي نقعد عليه علاش باسكو شعب الجزائري المسلم تفهمي بنبديش اكزاكتومون واش كان يخمم راكي غلطه مدام غلطه بزاف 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 القصيدة تاع الشيخ عبد الحميد شعب الجزائري المسلمون يا مدام شوفي راهي ان بروغرام بوليتيك داكتواليتي لحد الان حنا في 2022 الي داكتواليتي مرسي ا تو لي اوديتور مرسي الناس يتبعونا ا دوما ان شاء الله شو تري فاتيغي اي بون سواري